بیا ناکو سبزل بیا۔ چون ئے؟ جوڑ ئے، وش ئے؟ ناکو سبزل چون ئے تو؟ من چون، من شر شر نیاں۔ منی چک تئی پت ہمدیں؟ ناکو سبزل پت اے ٹیم ءَ ادا نیں، ترا کارے یا؟ پتا بگوئے کہ تونیا منی نام ءَ ٹرانسفر کن۔ ناکو سبزل اے چی کاگدے؟ من چو اے منی زمینانی کاگدے، من نماسگے برگا آں۔ منی طبیعت سیٹ نہ ایں، داں تئی پت کیت ما ہمدا تچک۔ گڑا من سرجاہے زیراں کایاں۔ واپس۔ انچو کمبل ممبل نیں، منا سرد کنگا۔ شریں گڑا کمبلے چادرے کاراں۔ ہلو، بشیر چک امجوئی سوریں؟ امجوئی سوریں گڑا واجہ قادر بخشی گونگرو پدا بکن، ناچ بکن۔ نکاح پتی بی؟ اڑے دوشی ما نشتگوں شپا ٹوٹل جتا، ما 150 نکاح پتوں۔ شما یک روچی بگوشے واجہ قادر بخش حلوائے نکاح پت بو۔ ما وزنی کہ ای آڈالر جن نزوری۔ ایوان وی ادارہ بند بوتا، چیچو کچ پتا کوتا، ایشی نکاح پت مبی۔ ڈن نبی، ڈنی ملک یعنی، بلے ایشی نکاح پت من مجبور نہ کنے ہو، کاچ ما، کاچ ما تر کئینو، ای وعدہ منی۔ زنے چونی ہو؟ اے نو امجو سورے واسطہ وتر ٹیشن مدے، گپا گودا نو دل مانی کہ انو جونے ما ودا سگگ بوگا نہیں۔ اے لینا مارا عذاب کتا، بل جمع کنوگا کارڈ، بل جمع کنوگا چیک، جمع کنو چیک۔ کوئٹہ رو چکر جن تو چیشی؟ اڑے پشتے مارکو امجو سورا، ادا حلوائی تو شیدی۔ او، شر، شر۔ باندن پوشی انشاءاللہ در کچ دا شیرا ما۔ پشتے پر کون ٹیشن وتر تو داتا۔ روگی ویسی تر روگی۔ روگی تر، روگی، روگی تر نہیں۔ او، رو پج کے رو پتہ۔ کمو دے، آو، آو، کمو اچی بوتو، آو۔ پجی رواں پدا پجی کا۔ زہیر جان؟ او زہیر جان۔ ای زیمی چڑ نہیں، مچ مچ سرگا نہیں، ادا ما مات تینک بوگاؤں۔ زہیر جان؟ زہیر جان؟ ہاں، بسر اگان یا۔ ای بس ای زیمی چڑ نہیں، ما ادا مات تینک بوگاؤں۔ ابائی ناکو سبزلی تو چیرا کتا؟ ناکو سبزلی؟ ہاں۔ ابائی ناکو سبزلی، ای وت تو کشت چی سرا تو نشتے؟ ما وہ سیو ناکو سبزلی، ما گو بلکہ تو بے چی کتا۔ بلے ناکو سبزل ہر صبح سرا گرنڈے تا کیشتا۔ آئیگی کار ما وکو۔ 11 12 کسبی پلو پوشتا، ٹک ٹک تار تو نہ شو، گزی دارا تا بپوشتا، آئی کار مکو پچارے بری۔ صبح سر چپ تو گرانی تو آتک تو ادا واپیتا۔ ناکو سبزل؟ ناکو سبزل؟ چی گوہنگا مئیگی سرا نشتو بے۔ ما یہ کارا را کت۔ ناکو سبزل؟ پلو وتی کار کتا، 11، 11 پشتگ دپی پچ چو پلاسیگا۔ پیش تو بے سر چپ تو گرا کتا آتا۔ ناکو سبزل؟ پادا بری، پادا آپ ماپ داتا۔ پادا چو؟ طبیعت شر نہیں؟ پر طبیعت شر نہیں تو ادا تو پلوانی تا پچی تو ایت پس۔ برے تو آلام بدے، دگہ ناکو سبزل دگہ چونے؟ تو چو؟ تو پکشتی متی رندا و گاڑی دیم تا تک تو چم دا گران تنا و تر چی دارتا؟ ابا، ناکو سبزل ہستیں جاگہے۔ اچھا۔ ایشی دو نماسگاں۔ اے نماسگ گوشی من ناما ٹرانسفر کن، آ گوشی من ناما۔ نی ناکو سبزل گوشی تو من ناما ٹرانسفر کن۔ اچھا، اے دو چو کچکے وڑا نماسگ مڑتگاں؟ او۔ اچھا، نوشی ءَ پدا ناکو سبزلی ناما ما پدا ٹرانسفر بکی؟ او۔ اے گونڈے کاری۔ ناکو سبزل، 8 ءُ نیم ءَ کہ تو منی گیٹ ءِ دپ ءَ پترتگ ئے، لوگ ءَ اتکگ ئے، انشاءاللہ تئی نماسگ تئی جاگہ ءَ نہ براں۔ شریں؟ تکلیف نہ شو؟ ہو؟ تقریباً پلواں گیگ گو۔ چوک شر تو اپا دستے گر۔ گڑا شر تو باندا قسمتی 9 ءُ نیم ءَ تقریباً 10 ءِ قریب ءَ ہمینچکا بیا وتی کاگد ءَ پدا منی کرا چست کا ہو۔ شریں؟ شر۔ تو اگر نماسگ ءَ ترا دور داتا، انشاءاللہ واجہ قادر بخش ترا دور نہ دا۔ ہچ کرا کولسری اوٹا اوشتگاں تو چو شما کامیاب نبی؟ بلے کامیاب۔ شر شر کار کنگا چو ما کامیاب نبی؟ ارے کاکب دے کدو دا ٹاسے ستکا کپو نیمگے تو برو۔ ورکاں گو شر بے تو شر بے، ابا بگری۔ ارے کاکا تک اے ناکو کا اے۔ ناکو سبزلی جاگہ ءَ برگ۔ واڑے تی پت پیرکا چون سرے سرے کار کتا بھائی۔ ناکو سبزلی جاگہ ءَ برگ۔ سکیں شریں کارے واجہ سبزل تو پہ ابراہیم ءَ کو۔ نماسگاں نہ وارتگاں، نوں ابراہیم ءَ بچار، اربانی زمیناں، کروڑانی زمین ءَ تو کاگد اتکگ منا داتگ کہ ابراہیم منی نام ءَ ٹرانسفر کن۔ تو ہست ئے منی زندگانی، تو مہرے گرے تے جدائی۔ کر و گورا زڑ ترا ہمسایگاں دگہ مردم نہ رسے، صرف تو ابراہیم دی۔ روانی دی تو جوانی، میری یاد جوانی، تو جوانی۔ چونکہ تو ناچا ہے، ناکو سبزل کتونی شتا مزانا۔ جوانی، تو جوانی۔ ابا، بری بازار ءَ کئی ہوٹل ءِ چاہ وشتر؟ صابر ءِ ہوٹل ءِ۔ اچھا، صابر ءِ، ہاں۔ ہاں۔ انشاءاللہ پتر ما چاہ وراں۔ صحیح۔ واجہ قادر بخش، تئی گوارزت مڑتگاں، سک مڑتگاں، ہاؤ۔ ابا، تو زانا چو کنے؟ تو مرچی برو بازار ءَ، ہر جاگہ کہ چگردی زنڈے بونڈ گندے بی چشی لوڑی بزور، ایشومی دوئیں گوارزتکانا دوکا سرا لوٹائینی، مچی چاہ و بسکوٹ پارٹی۔ ای و تری پکنک پکن ایشوم کا آنگو۔ دستے کپی دونا تلجا چکاش کو مائی اگر روکے کا دونا شکا جن مچی سے روچے منی تی شر ناشتہ یو۔ ارے کلام شما را بجن شتری۔ پتے وجہ شو دوئے چکے ہوتی آڈانی نظمالا۔ یعنی دس بلے شاگو را چہ پر تولگی میں سے بوگا کا کتر شو سیچ کر شو فیصلہ کو تو مچی دیمگے پیرا۔ چونیا نو ڈگارانی سرا تو۔ ڈگارانی سرا، جیو۔ امودا؟ جیو۔ اے تو سی تروپے پوٹا۔ ککتے پشتے پوٹا تو بچے پر سیسو اے کال نو جا۔ بچکے مرچی ما شما بازارا چندا روگا نے۔ بدیں ڈاکوئی و جاگی بدلا ما شما واجہ ابراہیم کلا بزرتیں۔ مرچی کلا انچو جل شتا کہ بروانی بکتگ انگو۔ برن نے واجہ بروان نے۔ پتے چک تو زنا تنا تو ہے کہ امبا مچن موٹر آپا مبن۔ صحیح نا؟ ما امباں بھی چنی، ما مرچی موٹر بھی چالو کئیں، ترا ہچ زمے جنگی گڑا بیا منی گوں منی دیم پہ دیما بجنی۔ ما امباں بھی چنی، ما موٹر بھی چالو کئیں، تی آپاں بھی بندی۔ واجہ میر، تو ہوٹل گورے، تو بیا گوں ما دیم پہ دیم بگڑا ما تو زانگ ما چتگ امبانا۔ سیاہو، تو چنے براتی روچے و نئے۔ اے امبر ہما روچا من تو دوئیں گشینتا۔ مرچی تو پدا اتکگے امبر چنگائے۔ سیاہو، دگہ چکرے تو اتکگے تو منی چکور چتا و گتا برتا گیسا کتا۔ نگہ تو منی دستا کپتے، گڑا من تو دوئیں برات سکڑاں ہو۔ امبانا منی چتا۔ انگا سیاہو پیدا کہ تو بیا۔ بیا ترا اللہ بیاری، بیا ترا اگا من تباہ نکو، بیا، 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 بیا۔ سیاہو، تو منی چکورا کرتا و گیسا کتا یک چکرے۔ پتے مالی، پتے مالا کے نوا؟ ما وارتا مان گورینی۔ پتے مالی، پتے مالی، تئی ما کر نگشتا؟ پتے مالی تو دستی جے بلے من ترا چاری، پتے مالی۔ دستی تی ما مسری چینی، سیاہو، سیدھا بو، سیاہو۔ مسری چینی وا۔ سیدھا بو۔ کے منا جس کو تکنتی؟ سیدھا بو۔ سیدھا بو، سیاہو۔ سیدھا بو۔ کے جس کو کرتی؟ کے منا جس کا؟ سیاہو وڑے مردم دکا دیتا۔ تو دست جا بری۔ تئی ما روت نہ کشتا، ما مردمی نہ۔ سیاہو ترا ما اچے پیش ما گوشم ما تئی روت نہ کشتا، گڑا ما مردمی نہ۔ ما تئی روت نہ کشتا، گڑا ما مردمی نہ۔ تو مردم پجا نہ آیا، تو مردم نہ دیتا تو۔ سیاہو۔ تو مردم پجا نہ آیا، سیاہو، تو مردم دور نہ دیتا۔ سیاہو، درسی۔ اتکا منی چکونی نیمگا کہ منی پتے گا، منی پتے گا، تئی پتے گا۔ منی پتے گا، ما کری۔ تو کری، تو سیاہو تو۔ سیاہو دورا، سیاہو۔ برو سیاہو، ہما کو پر نیا منی۔ منی چکو نیمگا نیا سیاہو۔ تو منی امبار کرتے لگے سیاہو، تو اتکا نا۔ ما کری نہیں، ما مالک ہوں۔ ما ترا سیاہو۔ کس کو تو کنتی۔ توڑے یلا منا تو۔ منا کس دوست نہ کن، ما مالک ہوں۔ تو یلا تو سیاہو، ما ترا اچے بیلچہ بھی تو سیول نزور سیاہو۔ تو بیا تو۔ چکو منی کرے، منی پتے گی، منی پتے گی، تئی پتے گی، بیا بارے تئی پتے۔ ابا چو گوشاں بداریں، گوچ کوکاری ء توارے، پورا دعوی ء توارے۔ آواز پیداک ایں، ہو، ہمے وڑا ایں۔ ہمے شوم نہ آں۔ ہمے شو بندے اڑا کس نہ مڑے۔ ابا ما ترا چونیں گپے گوشیں۔ ایشانی و چونیا پیسلہ بوت نہ کن وتی گوں۔ ایشانی پیسلہ کہ بکتے گڑا سے چار چکرے ما کنگانی اے پیسلہ چا گوستگا ہو۔ اچ ٹیم کہ تو ما تو شدا کوکارو ہمیشہ دعوا و چونا و ہمیشانی ہو۔ اگہ کار جنکا یہ گورچ گندگا ہے، اوری چی بل نزدیک نروے ہو۔ اگہ میتین جنکا یہ نزدیک نروے ہو، تپر جنکا یہ نزدیک نروے ہو، پچا؟ ای و دوئیں برات و چونی ابا تپاک نہ پاؤ۔ نو ما دلمانگو ای دونانا گرو تو سمجھداری چکی سمجھگا ہے نا؟ اے ملک ء پدا سیٹھ بی من بی بی گونو دعوا ہمیشہ نی کپو دیما کیسان برے۔ کت کتگی۔ اے بلا بدنام شما بلا کتا سے ای بلائی جائیداد۔ کت کتگا شما دو برات ء اجا پتی جاگہ دو برات ء کت کتگ۔ شر انو من چوک ما تو کننی بری ما تو ادا آباد مبا۔ پدا۔ اے من پدا مڑتگا بلے سک مڑتگا ہیں۔ مڑگا و ہمیشہ مڑتگاں زر چونی تو۔ ای و چونی ء شر نباں۔ پچا ساری سے چار چکرا من پیسلہ داتگاں۔ ای بلائیں جائیداد شمار کئی بس و نبی شما انگا کہ کشت و کون آئے۔ ای و چونی شر نباں بلی مڑتگاں ہو تاکہ دم ببرک نزدیک نہ رواں بلے ہو۔ آ گوشے چیرا نندی نو پسٹل و چونی منی لانکائیں۔ اے براہیں بغیر پسٹل ء چون بی؟ دو تیری پادانی بن ء آس کشی، دشمن دشمن ء را وتی چونی ء زاؤ، چونی من لوٹو کہ ملک ء سیٹھ پدا من بی بی گو، ابراہیم بی بی گو۔ ابا ترا پستول گون انت، تو تیرے جنی ئے، بلے نشانگ ء نشانگ کن وتی۔ پرچا ای و چونی ء تپاک نہ باں۔ ایشانا چار پنچ چکر ء ما تپاک کتا، ای انگت تک تپاک نہ باں۔ گڑا تو چی گوشے پتے پسٹل ء تیر چوٹ رو؟ جنگ ء من نجینی چو ما ٹک تیری ہوں۔ اشتر ء بجنی ٹپ لیٹی، بلے جنگ ء نجینی اے دوئیں تیراں کہ آئی ء پادانی بنا کہ ماسو کشی۔ آ وتی دشمن ء پدا وزا من سیٹھ بوگی، ملک ء پدا نندگی، کاپر چیر من گرگی، و چونے پہ ما گوازت نہ پا۔ ارے۔ ہاں، اے کائے پٹاں پدا کہ ہو۔ دزانی چا؟ اے تیرانا تو منا جت، ما وتی دشمن ء زانی۔ مرچی منی ء تئی براتی زانگ بی۔ مرچی من تو زانگ باں۔ پیداک من تئی کرا۔ زانگ باں من تو۔ تنا تو تیرے جنگا زبرے، اے توپنگ ء کلنڈک تنا تئی کرا ہستی۔ مرچی من پیداک من تو زانگ باں۔ انہ سیاو بلے چی یا سیاو؟ آ چی تو کوکا کتا سیاو؟ آ سیاو چی یہ؟ تو چما قدر ہستگا کہ منا تیر بجنے؟ کیا تر تیر جتا؟ تیر منی پتا منا جتا گڑا؟ اے کئے منا تیر جتگا؟ تیرانا تو منا جتا۔ من وتی دعوادارا زانی، من ترا زانی، منا اے کار تو کتا۔ تیر جتا، تیر جتا۔ من ترا تیر جتا؟ تو منا تیر جتا۔ تو برات ئے؟ تو منا تیر جتا، تیر جتا، چمر من زانی ترا۔ درک پہ من وتی تیر جتا منا۔ دعوادارا زانی، اے کار صحیح سیاو نہ۔ سیدھا بو، سیاو بس کن، سیاو۔ مچی تو چیز روتاں کشائیں تو منی، تو سیاو، منی پجا نہ یار تو۔ سیاو بس کن، سیاو۔ پجا نہ یار تو چیز روتاں کشائیں تو وتی۔ چاکو منی گتا گیسا کتا۔ گتا کہ من تیر جتا، تیر جتا، من تیر جتا، سیاو۔ سیاو تو برات ئے، تئی وڑا برات، تئی وڑا کنا برات ئے، سیاو تو یلا تو۔ تو پجا نہ یار تو۔ سیاہو تو۔ کملا تو بلے دستا پہ کم۔ سیاہو تو۔ مرچی مت زانگ۔ سیاہو۔ تو بر کن دستا نا۔ تو بر کن دستا۔ تو مرچی مرچی یلا دل تو پہ۔ سیاہو تو رکلا۔ بجا سیاہو۔ تو منی سیاہو۔ ما گو، سیاہو ترا اشکا کوشا انت۔ من چون بکنی شرا؟ مکان مکان سیاہو بلے۔ شرا ما کجا بے بدی؟ ترا اشکا کوشا انت سیاہو۔ ابا، آ، اے دکا سیاہو را برتی جتی۔ کے برا کش، کے برا کش۔ کش، کش۔ کشت، کشت۔ کش۔ تو چی کو کسا نہیں، ملکموت پین نہ ہے پشتائیں۔ دیما پد۔ آئی گرانی کتا، گرانی کتا۔ کیمرہ بند کرے، کیمرہ بند کرے کہ آپ در کر گرانی کما گونوں گوں۔ سازش و چال، سازش، دماغ، ٹوٹل منی کیمرہ بند کنی۔ آئے، آئے، پوگان رو بھائی، ترا پوگان ما بچائی نہیں مرچی۔ کچکا وترا اے سیاہو شما کوشا انت۔ اف، من کسا نہ دیست۔ اے ابراہیم انگو چیا پیداکیں؟ اے نہ کہ چہ سیاہو جنگا من دیستا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چون وش تو؟ دگہ تی کیری؟ شکر واجہ وش ہوں۔ چون تی آبادی؟ آبادی شر واجہ۔ شر نا؟ شر، ڈگار مگار من شر۔ دیکھاں کورا مچی متی براتا نہ گندگایا۔ برات منی ہمیں دا یہاں پشت ڈگارانی سرائیں۔ ڈگارانی سرائیں؟ کم کشی پردہ نیمگا پیش دار گوں۔ تیز جلدی کا دست نہ۔ ڈگارانی نیمگا اگہ نہ گرانی۔ ریکارڈنگ بوتگے پیارے، ریکارڈنگ بوتگے، ایٹ وقت بردی چہ متی سرے تا تو۔ لوگ شکر کٹتگ شروع یک 50 ہزاری ابراہیم مر بدے، او دیما تر گران کہیں۔ ابراہیم، تو منی سیاہو جنگا دی پردہ جنگا؟ اوہ۔ ابراہیم، تو گورا من دیستا سیاہو جنگا تو انہوں بلیک میل کنے؟ بچا کیس قتلی کیسیں۔ کہ بنی تو نہ جتا قتلی کیسیں۔ بچا منی انو متر گوشگا منی لوگا اے راشن کمو کمزوری، باز کمزوری۔ دیمے ماہ 1.5 لکی کاں، انو 1 لکی بکنی کہ ما بجلی بلاں کم بچلینگوں۔ وہدے شے پردہ، گڑا ہوٹلانی توکا پیش دارگ بیت تو دکانانی توکا پیش دارگ بیت، رسوا بہ رہے۔ ہیچ با تو جنگا تے کم گنے بنا تو۔ ابراہیم، اے کہ تو کشتگ نا، اساں کسا پیش مدار۔ بیگہ ما تا لکھ روپی دئیں، ہوٹل ما کائی تا لکھ کلدار ترا من دئیں۔ انا تئی زبان سراؤں۔ بس منی سر یقین بکن۔ بالکل۔ ایشاں کسا پیش مدار، ما بیگہ لکھ روپی ترا کاریں ہوٹل دئیں۔ گدے بیگاہ گدے 4 منٹ گدے انگر و آنگر بو۔ ہر قسم مردم را پیش دارگ با۔ شکر نی نا پمیشہ من ترا تنگ کنگا۔ شر بی، شر بی، شر بی، من لکھ روپی ترا دئیں۔ شر، بیگاہ وعدہ مطابق ابراہیم کے۔ شر بی، شر بی۔